دوكتور ئولسى يازىجى ئەپەندى، سىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىزغا كۆپ رەھمەت. ئەرزىمەيدۇ. مېنىڭ تۇنجى سوئالىم، سىز قاچاندىن بېرى خىتاي كوممۇنىستىك پارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا ياشايدىغان ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ پاجىئەلىك ۋەزىيىتىدىن خەۋەر تاپقان ئىدىڭىز؟ I've heard about Uyghurs since the 1990s. مەن ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى 1990-يىللىرىدا مالايشىيادا ئوقۇۋاتقان ۋاقتىمدا ئاڭلىغان. راستىنى دېسەم، ماڭا نىسبەتەن خىتاي ھۆكۈمىتىنىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ياسىغانلىقى ۋە ئۇيغۇرلارنى بۇ جايلارغا قاماپ، زىيانكەشلىك قىلغانلىقى توغرىسىدىكى خەۋەرلەر بىراز ئىشەنچسىزدەك تۇيۇلغان ئىدى. بۇ ئەھۋال مېنىڭ بۇ مەسىلىنىڭ تېگى-تەكتىنى بىلىش ئۈچۈن ئىزدىنىشىمگە تۈرتكە بولدى. In order to learn what is the truth. So, you recently visited the سىز يېقىندا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى زىيارەت قىلىپ كەپسىز. سىزنى خىتاي ھۆكۈمىتى تەكلىپ قىلدىمۇ ياكى سىز ئۆز ئالدىڭىزغا باردىڭىزمۇ؟ No, the Chinese government invited me. مېنى خىتاي ھۆكۈمىتى تەكلىپ قىلدى. سەپىرىمنىڭ چىقىملىرىنىمۇ خىتاي ھۆكۈمىتى چىقاردى. مەن ئۇلارغا مېنىڭ بىر ژۇرنالىست ۋە تەتقىقاتچى ئىكەنلىكىمنى بىلدۈردۈم. مەن ئىلگىرى ئۇيغۇرلار ۋە ئۇيغۇرلارغا نېمە بولۇۋاتقانلىقى توغرىسىدا خېلى كۆپ نەرسىلەرنى ئاڭلىغان ئىدىم. سىزنىڭ بۇ قېتىملىق سەپىرىڭىزنىڭ خىراجىتىنى كىم چىقاردى؟ خىتاي ھۆكۈمىتىمۇ ياكى ئۆزىڭىزمۇ؟ خىتاي ھۆكۈمىتى چىقاردى. And the Chinese government has been inviting many خىتاي ھۆكۈمىتى يېقىندىن بېرى نۇرغۇنلىغان چەت ئەللىك مۇخبىرلارنى، بولۇپمۇ ئۆزىنىڭ مەيدانىنى ياقلايدىغان دۆلەتلەردىكى مۇخبىرلارنى تەكلىپ قىلىپ، ئۇيغۇر دىيارىنى زىيارەت قىلدۇرۇپ كەلدى. خىتاي ھۆكۈمىتى بۇ قېتىم نېمە ئۈچۈن سىزنى تەكلىپ قىلىپ، بۇ لاگېرلارنى زىيارەت قىلدۇردى؟ I have positive views regarding China and مېنىڭ خىتاي خەلق جۇمھۇرىيىتى ۋە ئۇنىڭ تاشقى سىياسىتى توغرىسىدا ئىجابىي كۆز قارىشىم بار ئىدى. مەن بەزىدە غەرب ئەللىرى خىتايغا ئادىل مۇئامىلە قىلمايۋاتىدۇ دەپ ئويلايتتىم. يىپەك يولى بويىدىكى دۆلەتلەرنىڭ مەتبۇئات خادىملىرى يىغىنى ناملىق بۇ پروگراممىغا بەلكىم مۇشۇ سەۋەبتىن تاللانغان بولۇشۇم مۇمكىن. Yeah, in your video testimony, you stated, you know, سىز ۋىدېئولۇق بەرگەن گۇۋاھلىقىڭىزدا، خىتايغا ياخشى نىيەت بىلەن باردىم، يەنى ئامېرىكىنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى لاگېرلار توغرىسىدىكى تەشۋىقاتلىرىنىڭ خاتالىقىنى ئىسپاتلاش ئۈچۈن باردىم، دەپسىز. سىز راستتىنلا بۇ سەۋەبتىن بۇ لاگېرلارنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ كېلەي دەپ بارغانمۇ؟ Yes, I was very eager to go to Xinjiang because I wanted myself to explore what is going on there. مېنىڭ شىنجاڭغا بېرىش ئارزۇيۇم بار ئىدى. چۈنكى ئۇ يەردە يۈز بېرىۋاتقان ئىشلارنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ ۋە تەكشۈرۈپ چىقىشنى ئويلىغان ئىدىم. ئەمما مەن ئۇ يەرگە بارغاندىن كېيىن، غەربنىڭ خىتاي توغرىسىدا بەرگەن خەۋەرلىرىنىڭ يالغان خەۋەر ئەمەسلىكىنى بىلىپ يەتتىم. خىتاي ھۆكۈمىتى شىنجاڭدا، بولۇپمۇ ئۈرۈمچىدە ناھايىتى كۆپ مەبلەغ سېلىۋېتىپتۇ. شۇڭا بىز ئۇ يەرگە يېتىپ بارغان دەسلەپكى كۈنلەردىكى تەسىراتىمىز بەكمۇ ياخشى بولدى. ئۈرۈمچى ھەيۋەتلىك بىنالار بىلەن تولغان زامانىۋى ۋە يېڭى بىر شەھەر ئىكەن. بىز ئۈرۈمچىنىڭ قىياپىتىنى كۆرۈپلا، بۇ يەردىكى ئىشلار ياخشى كېتىپ بارغاندەك، غەربتە ئاڭلىغانلىرىمىز راست ئەمەستەك تۇيۇلدى. شۇنداق بولسىمۇ، مەن بىر كەسپىي تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن ھەر بىر دېتالغا ئىنچىكىلىك بىلەن دىققەت قىلدىم. بىزنى يېتەكلەپ ماڭغان خىتاي چۈشەندۈرگۈچىلەر بۇ زېمىننىڭ مەڭگۈ خىتايغا تەۋە ئىكەنلىكىنى، بۇ يەردىكى مەدەنىيەتمۇ خىتاي مەدەنىيىتىنىڭ بىر پارچىسى سانىلىدىغانلىقىنى قايتا-قايتا سۆزلەپ ئۆتتى. ئۇلارنىڭ دېيىشىچە، ئۇيغۇر مۇسۇلمانلار بۇ يەرگە كېيىن كۆچۈپ كەلگەن كۆچمەنلەر ئىكەن. ئىسلام دىنىمۇ بۇ يەرگە سىرتتىن كىرگەن بىر دىن بولۇپ، ئوتتۇرا ئەسىردە زوراۋانلىق ۋە تېررورلۇق بىلەن تارقالغان ئىكەن. ئۇلار بىزنى ئۈرۈمچى، ئاقسۇ ۋە قەشقەردىكى مۇزېيلارنى زىيارەت قىلدۇردى. بۇ مۇزېيلاردىمۇ خىتاي ھۆكۈمەت تەرەپنىڭ چۈشەندۈرۈشى بويىچە تونۇشتۇرۇش ئېلىپ بېرىلدى. ئۇنىڭدا بۇ رايوننىڭ تارىختىن بۇيان خىتايغا تەۋە ئىكەنلىكى، بۇ رايوننىڭ ئەسلى مەدەنىيىتىنىڭ خىتاي سۇلالىلىرىنىڭ تارىخى ۋە بۇددىزم مەدەنىيىتى بىلەن زىچ باغلانغانلىقى كۆرسىتىلگەن. ئۇنىڭدا يەنە بۇ رايوندىكى ئاپتونومىيە ھوقۇقىدىن بەھرىمەن بولۇۋاتقان ئۇيغۇر، قازاق، قىرغىز، تاتار ۋە باشقا خەلقلەر تاجاۋۇزچى قىلىپ كۆرسىتىلگەن. بىزنىڭ خىتاي ھۆكۈمەت تەرەپنىڭ بۇ چۈشەندۈرۈشلىرىدىن ئالغان تەسىراتىمىز خىتاي ھۆكۈمىتىنىڭ رايوندىكى سىياسەتلىرى ۋە ئاق تاشلىق كىتابلىرىدا دېيىلىۋاتقان تەشۋىقاتلىرى بىلەن ئوخشاش بولۇپ چىقتى. بۇ بىر ئىمپېرىيال چۈشەنچە بولۇپ، ئۇنىڭدا خىتاي خەلقى ئەڭ ئۈستىگە قويۇلغان ئىدى. باشقا خەلقلەر بولسا خىتاينىڭ بۇددىزم مەدەنىيىتىگە ۋە خىتاينىڭ ئىمپېرىيال تارىخىغا بويسۇنىدىغان خەلقلەر قىلىپ كۆرسىتىلگەن ئىدى. خىتاي ھۆكۈمەت تەرەپنىڭ بۇ چۈشەندۈرۈشلىرى بىزنى قاتتىق ھەيران قالدۇردى. شۇنداقلا خىتاينىڭ قانداق بىر دۆلەت ئىكەنلىكىنىمۇ بىزگە ھېس قىلدۇردى. بۇ رايوندىكى كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش ئورنى، يەنى سىلەر غەربتە يىغىۋېلىش لاگېرى دەپ ئاتايدىغان، بىزنىڭ خىتاي دوستلىرىمىز كەسپىي تەربىيەلەش ئىنستىتۇتلىرى دەپ ئاتاۋاتقان يەردە دوزاخنىڭ نەق ئۆزىنى كۆردۇق. The Kyrgyz, the Tatars and other people that you guys in the West, you call them concentration camps, while our Chinese friends, they were calling them vocational training institutes. There we saw a hell. So what do you think is that سىزنىڭچە بۇلار كەسپىي تەربىيەلەش مەركەزلىرىمۇ؟ بۇلارنى نېمە دەپ ئاتاش كېرەك؟ Well, this is something that I'm suffering. I do not want to insult my Chinese friends and to call them concentration camps, but I'm calling them mass detention centers. In these mass detention centers, مەن بۇ ئورۇنلارنى نېمە دەپ ئاتىسا مۇۋاپىق بولىدىغانلىقىنى بىلمىدىم ھەم ئازابلاندىم. مەن بۇلارنى يىغىۋېلىش لاگېرى دەپ ئاتاپ، خىتاي دوستلىرىمىزنى رەنجىتكۈم يوق. مەن بۇلارنى كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركىزى دەپ ئاتايمەن. غەرب تاراتقۇلىرىدا بۇ كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركەزلىرىدە مىليونلىغان ئۇيغۇرلار تۇتۇپ تۇرۇلماقتا دېيىلىۋاتىدۇ. ئەمما خىتاي چۈشەندۈرگۈچىلەر بىزگە غەرب تاراتقۇلىرى دەۋاتقان بۇ ساننىڭ مۇبالىغە ئىكەنلىكىنى كۆپ قېتىم ئېيتتى. ئۇلار بىزگە بۇ مەركەزلەردە 500 مىڭغا يېقىن ئۇيغۇرلارنىڭ بارلىقىنى بىلدۈردى. ئۇلار بىزگە يەنە بۇنداق مەركەزلەردىن 68-ى بار دېدى. بۇ مەركەزلەر پەقەت شىنجاڭغىلا قۇرۇلغان ئىكەن. بۇ مەركەزلەرگە ئەۋەتىلگەنلەر خىتاي ئەمەس ئىكەن. ئۇلار ھەم خوڭكوڭ، ماكاۋ ياكى بېيجىڭدىن كەلگەنلەر ئەمەس ئىكەن. ئۇلار پەقەتلا مۇسۇلمان ئۇيغۇرلار ئىكەن. بىزنىڭ بۇ قېتىملىق زىيارىتىمىزدىن ئالغان تەسىراتىمىز، شىنجاڭ ھۆكۈمىتى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى نىشانلىق تاللاپ، ئۇلارغا جازالاش سىياسىتى يۈرگۈزمەكتە. بىز زىيارەت قىلغان تۇنجى زور كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركىزى ئونسۇ ناھىيەلىك كەسپىي تەربىيەلەش مەكتىپىدۇر. بۇ مەكتەپ ئاقسۇ شەھىرىدىن 100-200 كىلومېتىر كېلىدىغان بىر چۆللۈككە جايلاشقان بولۇپ، ئۇنىڭ ئەتراپىدا ھېچنېمە يوق ئىدى. بۇ خۇددى ئالكاتراز تۈرمىسىگە ئوخشايتتى. بىز ئۇ يەردە پەقەتلا ئۆيلىرىدىن گۆرۈگە ئېلىنىپ، بۇ يەرگە سولانغان 20 ياش ئەتراپىدىكى بالىلارنى كۆردۇق. ئۇلارنىڭ قامىلىشىدىكى بىردىنبىر سەۋەب ئۇلارنىڭ مۇسۇلمان بولغانلىقى ئىكەن. It was a kind of Alcatraz. Right. And when we went there, we saw kids in their 20s who have been incarcerated, who have been abducted from their homes, only for the only reason that they were Muslim. Right. Before you سىز بۇ سەپەرگە ئاتلىنىشتىن بۇرۇن، يەنى خىتايغا بېرىپ بۇ لاگېرلارنى كۆرۈشتىن بۇرۇن، بۇ يەردە نېمىلەرنى كۆرىمەن دەپ ئويلىغان ئىدىڭىز؟ بۇ لاگېرلارغا قانداق ئادەملەر قامالغان دەپ تەسەۋۋۇر قىلغان ئىدىڭىز؟ Well, in these camps, even when we were at Urumqi, before visiting them, مەن ئۈرۈمچىدىكى ۋاقتىمدا، يەنى بۇ لاگېرلارغا بېرىپ ئۆز كۆزۈم بىلەن كۆرۈشتىن بۇرۇن، ئۇنىڭ ئىچىدە جېنىنى پىدا قىلىدىغان بومبا پارتلاتقۇچىلار، تېررورىستلار، قاتىللار ۋە شۇنىڭغا ئوخشاش باشقا جىنايەتچىلەرنى كۆرىمەن دەپ خىيال قىلغان ئىدىم. ئەمما بىز بۇ لاگېرلارغا كىرىپ كۆرگەندىن كېيىن، بۇ يەردە پەقەتلا بىگۇناھ ئادەملەرنىڭ قامالغانلىقىنى ھېس قىلدۇق. ئۇلارنىڭ بىردىنبىر جىنايىتى پەقەت مۇسۇلمان ۋە ئۇيغۇر بولۇپ قالغانلىقى ئىكەن. خىتاي دوستلىرىمىزنىڭ بىزگە كۆرسەتمەكچى بولغىنى تۈرمە ياكى كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركەزلىرى بولماستىن، بەلكى ئۇيغۇر بالىلار كەسپىي دەرس ئالىدىغان، ناخشا ئۇسسۇل ياڭراپ، ھەممە خۇشاللىققا چۆمگەن بىر كەسپىي تەربىيەلەش مەكتىپى ئىدى. شۇڭا ئۇلار بىزنى بۇ يەرگە باشلاپ كەلگىنىدە، بۇ يەرگە قامالغان بالىلار ئۆزلىرى تەييارلىغان ناخشا ئۇسسۇللىرىنى بىزگە كۆرسەتتى. مەن خىتاي دوستلىرىمىزغا ئۆزۈمنىڭ بۇ يەرگە ئويۇن-تاماشا كۆرگىلى كەلمىگەنلىكىمنى، بەلكى بۇ يەردە نېمە ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى، بۇ ئادەملەرنىڭ كىملىكىنى، ئۇلارنىڭ نېمە جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى ۋە نېمە سەۋەبتىن تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقىنى تەكشۈرۈپ بىلمەكچى ئىكەنلىكىمنى دېدىم. خىتاي دوستلىرىمىز مەندىن بەكلا خاپا بولدى. ئۇلار مېنىڭ باشقىلارنى ئىختىيارىمىزچە زىيارەت قىلىشىمغا يول قويمىدى. ئۇلار ماڭا، «سەن ئۇلارنى زىيارەت قىلساڭ بولمايدۇ، چۈنكى ئۇلار ۋاسكېتبول ياكى باشقا ئويۇنلارنى ئويناۋاتىدۇ» دېدى. ئۇلار ھەر ۋاقىت سەگەك تۇردى. ھەتتا سوئاللىرىمىزدىن چۆچۈپلا تۇردى. ئۇلار بىزنىڭ پۈتۈن زىيارىتىمىز جەريانىدا باشقىلارنى، ھەتتا كوچىدا ئۇچرىغان كىشىلەرنىمۇ زىيارەت قىلىشىمىزغا يول قويمىدى. مەن ئارىلىقتا ئىشىكى ئوچۇق بىر ياتاقنى كۆردۈم. مەن ئۇنىڭ ئىچىدىكى ئەھۋالنى بىلىپ بېقىش ئۈچۈن يانفونۇمنى ئېلىپ كىردىم. بۇ ياتاق 20 كۋادرات مېتىردەك كېلىدىكەن. ياتاقتا 10 كارىۋات بار ئىكەن. ئۇنىڭ ئىچىدە بىرلا ھاجەتخانا بار ئىكەن. ئىچىدە تەرەت قىلىدىغان يېرى توسۇلمىغان ئىككىلا ئورۇن بار ئىكەن. بۇ ھەقىقىي تۈرمىنىڭ بىر كامېرىغا ئوخشايدىكەن. مەن پۇرسەتتىن پايدىلىنىپ، بىر خىتاي ئوقۇتقۇچىدىن بۇ ئادەملەرنىڭ نېمە سەۋەبتىن بۇ يەردە تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقىنى، ئۇلارنىڭ نېمە جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى سورىدىم. ئۇ ماڭا، «بۇ بىر كەسپىي تەربىيەلەش مەكتىپى» دەپلا جاۋاب قايتۇردى. مەن ئۇنىڭدىن، «ئۇلار بۇ يەردىن ئايرىلىپ، ئۆيگە كېتىمەن دېسە قانداق بولىدۇ؟» دەپ سورىدىم. ئۇ، «ياق، ئۇلار قايتسا بولمايدۇ» دەپ جاۋاب بەردى. ئۇنىڭ جاۋابى بىزگە ئۆزىنىڭ ئىرادىسىگە قارشى ئېلىپ كېلىنگەن بۇ بالىلارنىڭ تۇرغان جايىنىڭ ئەمەلىيەتتە تۈرمە ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بەردى. ئۇنىڭدىن كېيىن مەن ئۇيغۇرلارغا سالام بەردىم. يەنى مەن ئۇلارغا «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېدىم. ئۇلارنىڭ ھەممىسى مۇسۇلمان. ئۇلارنىڭ ئىسىملىرىمۇ قۇدرەت، ئايشەم، مەھمۇد دېگەندەك مۇسۇلمانچە ئىسىملار ئىكەن. ئەمما ئۇلار ماڭا مۇسۇلمانچە سالام قايتۇرماي، بەلكى خىتايچە «نىخاۋ» دېگەن سۆز بىلەن جاۋاب قايتۇردى. سىزنىڭچە، ئۇلار نېمە ئۈچۈن بۇنداق سالاملىشىدۇ؟ They were speaking in Chinese, and even when I was making them questions, they were not speaking in Uyghur, but in Chinese. Why? بىزنىڭ بۇ كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركىزىدە چۈشەنگىنىمىز شۇكى، بۇ يەرگە ئېلىپ كېلىنگەنلەرنىڭ ئۇيغۇر تىلىدا سۆزلىشى پۈتۈنلەي چەكلەنگەن ئىكەن. ئۇلار ھەر ۋاقىت خىتاي تىلىدا سۆزلەشكە مەجبۇرلىنىدىكەن. ئۇلار يەنە ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىدىن ۋاز كېچىشكە مەجبۇرلانغان. مەن ئۇلار بىلەن بولغان سۆھبىتىمدە، «سىلەر مۇسۇلمانمۇ؟» دەپ سورىدىم. ئۇلار «ياق» دەپ جاۋاب بەردى. ئۇلارنىڭ ھەممىسى «ياق» دېدى. مەن ئۇلاردىن، «سىلەر دىنغا ئىشەنمەمسىلەر؟» دەپ سورىدىم. ئۇلارنىڭ ھەممىسى «ياق» دېدى. ئاندىن ئۇلار ماڭا، «بىز دىنغا ئىشەنمەيمىز. بىز ئىلىم-پەن بىلەن كوممۇنىستىك پارتىيەگە ئىشىنىمىز» دېدى. ئۇلار بۇ مەركەزلەرگە كېلىشتىن بۇرۇن مۇسۇلمان ئىدى. ئۇلاردىن بىرى كوچىدا ناماز ئوقۇغانلىقى ئۈچۈن بۇ يەرگە ئېلىپ كېلىنگەن ئىكەن. يەنە بىر قىز بىر ئوغۇل بالا بىلەن مۇھەببەتلىشىپ، نىكاھ ئوقۇتقانلىقى ئۈچۈن بۇ يەرگە ئېلىپ كېلىنگەن ئىكەن. مانا ئۇلارنىڭ جىنايىتى پەقەتلا ناماز ئوقۇغانلىقى ياكى ئۆيلىنىش ئۈچۈن نىكاھ ئوقۇتقانلىقى ئىكەن. يەنە بىر قىز قۇرئان ئوقۇشنى ئۆگەنگەنلىكى ئۈچۈنلا بۇ يەرگە سولانغان ئىكەن. يەنە بىر قىز ناماز ئوقۇغانلىقى، ياغلىق چەككەنلىكى ۋە ئانىسىغا «بىرگە ناماز ئوقۇيلى» دېگەنلىكى ئۈچۈنلا بۇ يەرگە ئېلىپ كېلىنگەن ئىكەن. بىز بۇ يەردە تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلارنىڭ جىنايەتلىرىنى ئاڭلىغاندىن كېيىن، مەن بۇ بالىلارنىڭ جىنايەتچى ياكى تېررورچى ئەمەسلىكىنى بىلدىم. چۈنكى دىنغا ئىشىنىش، خۇداغا ئىبادەت قىلىش غەرب ئەللىرىدە ياشايدىغان بىزلەر ئۈچۈن ئەڭ ئاددىي كىشىلىك ھوقۇقتۇر. شۇڭا بىز ئاقسۇدىكى يىغىۋېلىش لاگېرى ياكى كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش مەركىزىدىكى بۇ بالىلارنى زىيارەت قىلىش ئارقىلىق، ئۇلارنىڭ بىردىنبىر جىنايىتىنىڭ پەقەتلا ئۇلارنىڭ مۇسۇلمان بولغانلىقى ۋە ئۇيغۇرلۇق كىملىكى ئىكەنلىكىنى چۈشەندۇق. Human rights is the right to believe in God. I understood that the kids who were brought in here, they were not criminals, they were not terrorists. And why do you think سىزنىڭچە، خىتاي ھۆكۈمىتى نېمە ئۈچۈن ئۇيغۇرلارغا بۇنداق مۇئامىلە قىلىدۇ؟ To the Uyghur people? So, by the discussions that I had with one مەن بىلەن سۆزلەشكەن خىتاي چۈشەندۈرگۈچىلەردىن بىرى، بىر جەھەتتىن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا 1970-يىللىرىدىن باشلاپلا مۇشۇنداق بىر سىياسەت يۈرگۈزمىگەنلىكىدىن پۇشايمان قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇلارنىڭ مەقسىتى ئۇيغۇرلارنى تامامەن ئاسسىمىلياتسىيە قىلىشتىن ئىبارەت ئىكەن. ئۇلار ئاسسىمىلياتسىيەنى بىر قانچە خىل ئۇسۇل بىلەن ئېلىپ بېرىۋېتىپتۇ. بىرىنچىدىن، بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشى ئارقىلىق خىتاي ئىشچىلىرى ۋە كۆچمەنلىرىنى شىنجاڭغا تۈركۈملەپ ئېلىپ كېلىۋېتىپتۇ. ئىككىنچىدىن، خىتاي ھۆكۈمىتى ئىقتىسادىي ياردەم دېگەن نامدا ئۇيغۇرلارنى تارقاقلاشتۇرۇپ، خىتايلار بىلەن ئارىلىشىپ ياشاشقا مەجبۇر قىلىۋېتىپتۇ. ئۈچىنچىسى، كەڭ كۆلەملىك تۇتقۇن ۋە قاماش ئارقىلىق ئۇيغۇرلارنى كونترول قىلىۋېتىپتۇ. مېنىڭچە، 1 مىليون دېگەن سان مۇبالىغە ئەمەس. ئەمما خىتاي دوستلىرىمىز بىزگە يېرىم مىليون دېدى. These policies of mass incarceration or detention, and I believe the number 1 million is not an exaggeration, but the Chinese friends of us, they accepted, they told me it is half million, which is still, which still Yeah, do you think, Doctor Yaziji, دوكتور يازىجى، سىز دۇنيانىڭ ھەرقانداق بىر يېرىدە ئۇيغۇرلارغا ئوخشاش ئۆزىنىڭ ئېتىقادى ۋە مىللىي كىملىكى سەۋەبىدىن مىليونلاپ تۈرمىدە يېتىۋاتقان باشقا بىر جاينى بىلەمسىز؟ Nowhere. ياق، بىلمەيمەن. مەن شۇنىڭ ئۈچۈنمۇ قاتتىق ھەيران قالدىم. مۇنداقچە ئېيتقاندا، بىزنىڭ زىيارىتىمىز خىتاي دوستلىرىمىز بىلەن بىر يېرىلىش نۇقتىسىغا كېلىپ قالدى. راستىنى دېسەم، مەن خىتايغا غەربنىڭ بۇ مەسىلە ئۈستىدىكى قاراشلىرى ۋە چۈشەندۈرۈشلىرىنى پاچاقلاپ تاشلاش كېرەك دېگەن نىيەتتە بارغان ئىدىم. ئەمما مېنىڭ ئۇ يەردە كۆرگەنلىرىم بەكلا قورقۇنچلۇق بىر رېئاللىقتۇر. مەن خىتاي دوستلىرىمىزنىڭ مەندىن قاتتىق رەنجىگەنلىكىنى بىلىمەن. ئۇلارنىڭ بەزىلىرى ھەتتا مەندىن «سەن كىم؟» دەپ سورىدى. ئۇلار بەلكىم مېنى بىر جاسۇسمىكىن دەپ ئويلاپ قالغان بولۇشى مۇمكىن. Did they threaten you? ئۇلار سىزگە ياكى سىز بىلەن بىر سەپەردە بولغان مۇخبىر دوستلىرىڭىزغا تەھدىت سالدىمۇ؟ سەپىرىمىزنىڭ ئەڭ ئاخىرقى كۈنلىرى، يەنى قەشقەردە بولغان ۋاقتىمىزدا بىزگە يول بويى بىر خىتاي كومپارتىيە سېكرېتارى ھەمراھ بولدى. ئەگەر خاتالاشمىسام، ئۇنىڭ ئىسمى لى ئەپەندى. ئۇ بىزگە ئاپتوبۇستىكى ۋاقتىمىزدا تەھدىت ئارىلاش گەپ قىلدى. ئۇ، «مەن سىلەرنىڭ بۇ يەردە قىلغان زىيارىتىڭلار جەريانىدا كۆرگەن بەزى نەرسىلەرنى ئانچە ياقتۇرۇپ كەتمەيدىغانلىقىڭلارنى بىلىمەن. بىز سىلەرنىڭ بىز توغرىسىدا يامان خەۋەر يېزىشىڭلارنى خالىمايمىز ۋە قوبۇل قىلمايمىز» دېدى. We, we do not want you to report anything bad about us. ئۇ سىلەرگە ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرگەننى يوشۇرۇپ، ھەقىقەتنى دېمەيسىلەر دەپ قورقۇش سالدى. شۇنداقمۇ؟ شۇنداق. ئۇلار بىزنىڭ مۇخبىر دوستلىرىمىزغا قارىتا تېرە تاراقشىتتى. بۇنىڭ بىلەن مۇخبىرلارمۇ، «بولىدۇ، بىز بۇ توغرىسىدا ھېچنېمە دېمەيمىز» دېيىشتى. سىزنىڭچە، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ تۈگىتىشى مۇمكىنمۇ؟ I told to our Chinese friends. مەن بىزنىڭ خىتاي دوستلىرىمىزغا ئۇلارنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنىڭ خاتا ئىكەنلىكىنى دېدىم. مەن ئۇلارغا تارىخنى ئۆگىنىشنى تەۋسىيە قىلدىم. مەن ئۇلارنىڭ سەمىگە سابىق يۇگوسلاۋىيەنى سالدىم. يەنى سلوبودان مىلوشېۋىچنىڭ بوسنىيەلىك ۋە كوسوۋولۇقلارغا نېمىلەرنى قىلغانلىقىنى ئەسكەرتتىم. ئۇلارغا سېربىيەنىڭ مۇستەملىكە سىياسىتى ۋە باشقا مىللەتلەرنى سېربلەشتۈرۈش سىياسىتىنىڭ يۇگوسلاۋىيەدە مەغلۇپ بولغانلىقى، بۇنىڭ يۇگوسلاۋىيەنىڭ پارچىلىنىشىغا سەۋەب بولغانلىقىنى تەكىتلىدىم. مەن خىتاي دوستلارنى بۇ تارىخنى ياخشى ئۆگىنىشكە تەۋسىيە قىلدىم. مەن ئۇلارغا، «سىلەرنىڭ قىلىۋاتقىنىڭلار پەقەتلا خىتاي ئىمپېرىيالىزمىدۇر» دېدىم. ھالبۇكى، مەن ئۇلارنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان بۇ ئىشلىرى توغرىسىدا نارازىلىق بىلدۈرسەم، ئۇلار مېنىڭ پىكرىمنى قوبۇل قىلمىدى. ئۇلارنىڭ قارىشىچە، بۇ يەردىكى ئۇيغۇرلار خىتايچە ئۆگىنىپ، 2-3 يىلدا لاگېردىن چىققاندىن كېيىن، پۈتۈنلەي خىتايغا ئايلىنارمىش ۋە خىزمەتكە ئېرىشەرمىش. بۇ ئۇلارنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان ياخشىلىقى ئىمىش. ئۇلار، «بىز ئۇيغۇرلارنى ھەقسىز مائارىپ بىلەن تەمىنلەۋاتىمىز» دەپ قارايدىكەن. They will be fully Chinese and they will get jobs. And we're giving this education to them for free, they were telling me.